Bismillahirrahmanirrahim. Dans cette séance, on va voir comment simplifier les expressions contenant des racines carrées. يعني غادي نشوفوا كيفاش يمكن لنا نبسطوا les écritures اللي فيهم les racines carrées. ناخذوا هذا l'exercice simplifier les écritures suivantes. Donc on a 5 écritures وكنلاحظوا كلهم فيهم la racine carrée. وقبل ما نجاوبوا على هاد لي كيستيون ولا على هاد ليكزيرسيس غادي نذكر بالقواعد اللي كتستعمل بزاف في هذا الكور هذا في هذا الدرس ديال لي راسين كاري. دونك لا بروميير رègle c'est la racine carrée de a, le tout au carré égale à a. Deuxième règle, la racine carrée de a au carré égale à a. هاد les deux règles كتستعملوا بزاف من كنفكروا اننا نكتبوا الكتابه ما فيهاش لو غاديكال، لان كتلاحظوا هنا هاد لو مومبر هذا الطرف هذا ما فيش لو غاديكال، يعني كيتحذف مع لو كاري، ولا يعني داكشي كنقولوا لو كاري انول لو راديكال اي لو راديكال انول لو كاري. بالنسبه لا troisième règle, on a l'opération de la multiplication, on a racine carrée de a multiplié par racine carrée de b égale à la racine carrée de a multiplié par b. يعني بصيغه اخرى الا عندي جوج ديال لي راسين كاري بيناتهم لا ملتيبليكاسيون كيمكن لي نحولها لون سول راديكال، يعني غير واحد لا راسين كاري، والعكس الا عندي واحد لا راسين كيمكن لي نكتبو سو فورم دو racine carrée. La dernière règle اللي هي ديال لا ديفيزيون نفس بحال الثالثه، ولكن غتكون غير عندنا بلا ديفيزيون. لي ريغل اللي غادي نستعملوا في هذا ليكزيرسيس هما غير الاولى والثانيه والثالثه، اما الرابعه ما غاديش نستعملوها، نخليوها لشي فيديو اخر. بون لي ريغل كاملين غادي تبقاو تستعملوا في لي دو سونس، سواء من لا غوش لا دروات ولا من لا دروات لا غوش، سورتو هاد لا ديرنيير ريغل. دونك نبداو ناخذو a égale à la racine carrée de 49. كما قلنا بمجرد انك تشوف لو راديكال كنحاولوا نفكروا اننا نحذفوه. باش نحذفوه شكون هي القاعده اللي كتسمح لنا بالحذف؟ هما غالبا الاولى ولا الثانيه، حيت ما فيهاش لو راديكال، واحد لو مومبر كما قلنا واحد الطرف ما فيهش لو راديكال. ولكن شنو هو الشرط باش نطبقوا احدى القاعدتين؟ انه يكون عندنا لو كاري. دونك اون فا فير اباريتر لو كاري، غادي نحاولوا نظهروا هاد ليكسبوزون دو ولا هاد لو كاري هذا. On remarque ici que 49, on peut l'écrire sous forme de 7 au carré. Donc, on a le carré, il a bien un goulot, qu'un 49, ou sous forme de 7 au carré. Donc, on va remplacer 49 par 7 au carré. Voilà. كاين واحد اللي كيوقع هنا، كاين اللي كيكتب له كاري فوق لو راديكال، وهذا خطأ. علاش؟ لأن عندنا 49 مكتوبه تحت لو راديكال. دونك الكتابه باش غادي نعوضوا لو 49 خص كلها تكتب تحت لو راديكال. عندنا 7 او كاري هي اللي غادي نعوضوا بها 49، دونك كلها بها بلو بويسونس بالاكسبوزون غادي تكتب تحت لو راديكال. دونك هذا ايرور خصنا نجنبوه. دونك اون فا maintenant on va appliquer la deuxième règle. Donc عندنا كاع لي كونديسيون، عندنا لو كاري، عندنا يعني لا راسين كاري، دونك ايكالا 7. دونك قبل ما نمروا لبي كاين واحد المصطلح غادي نقولوا هنا. عندنا 40، سبق لينا قلنا بان 49 كتكتب سو فورم دو 7 او كاري، كتكتب على هذا الشكل هذا. في هاد لوكا هذه كنقولوا بان 49 سي ان كاري بارفي. دونك سي كوا ان كاري بارفي؟ يعني سي ان نومبر اللي كنقدروا نكتبوه سو فورم دان نومبر او كاري. باغ اكزومبل 25 on peut l'écrire sous forme de 5 au carré. Donc 25 est un carré parfait. On va donner la liste des carrés parfaits. Alors, on a 4, c'est un carré parfait. Pourquoi? Parce qu'on peut l'écrire sous forme de 2 au carré. 9, la même chose, carré parfait, parce qu'on peut l'écrire 3 au carré. Les carrés parfaits, هما بالعربية المربع الكامل. دونك 16 لا ميم شوز، 25 36 اكسيتيرا. دونك من الاحسن الواحد خصو يحفظ هاد لي كاري بارفي اللي هما على الاقل مثلا اقل من 200، يحفظهم باركور باش يستعملهم ويسهلوا عليه لي كالكول من بعد. بون باسون ماتنون ا بي. دونك بي ايغالا لا راسين كاري دو 63. لا ميم شوز غادي نفكروا باش نحذفوا هاد لو راديكال، يعني غادي نفكروا نظهروا لو كاري.
on va faire apparaître le carré. ولكن هنا ما يمكنش لان ما كانش واحد لو نومبر نديرو لو كاري ويعطينا 63 c'est-à-dire que 63 n'est pas un carré parfait. بون شنو من قاعده ممكن نطبقوا؟ شنو هي القاعده اللي فيها غير واحد لو راديكال؟ كاين لو بروميير وكاين لو دوزيام وحتى لو تخوا. دونك هادو ما يمكنش نستعملوهم لان ما نقدروش ما عندناش لو كاري هنا، ما نقدروش نظهروا لو كاري، ما عندناش الفرصه ديال لو كاري ماشي بحال لو 49. دونك كاينه اون اوتر ريغل اللي كيمكن لها تتكلم على واحد لا راسين كاري، هي هذه لا تخوازيام. كنلاحظوا عندها واحد لو مومبر فيها اللي هو على دروات فيه غير واحد لا راسين. هاد لا ريغل هذه كتقول لنا بان هاد ليكريسيور كيمكن لك تحولها دو راسين. فوالا اذا نمشيو نطبقوها، ولكن ا كونديسيون خص يكون تحت لا راسين يكون عندنا لا ملتيبليكاسيون. اي بور سولا اون فا ديكومبوزي 63 اون دو فاكتور بالملتيبليكاسيون. يعني غادي نفكوها بالopération ديال لا ملتيبليكاسيون. دونك اون فا ليكرير 63 اول ديكومبوزيسيون يعني اللي يمكن نستعملوه هو 9 ملتيبلي بار 7 لان كنعرفوها في جدول ديال الضرب. فوالا اون فا اكرير 9 فوا 7. فوالا وكنحافظوا على لو راديكال دائما باش يكون عندنا دائما ليغاليتي. دونك دابور اون فا ابليكي لا ريغل la troisième règle, bien sûr, de droite vers la gauche. Donc, et on va obtenir deux racines carrées avec la multiplication, يعني ما بيناتهم. Voilà. Et la racine carrée de 9, on peut l'écrire sous forme de 3 au carré, يعني كيمكن لنا نكتبوها على الشكل ديال 3 au carré. Donc, on peut éliminer le radical et donc on obtient la racine carrée de 9 égale à 3. Alors, le résultat final est 3 racines carrées de 7. فين كيتجي لا سامبليفيكاسيون هنا؟ يعني فين كيتجي لا التبسيط؟ ان هاد لو نومبر اللي عندنا تحت لو راديكال هنا اي بلو انفيريور كو 63، يعني صغر من لو نومبر اللي كان عندنا في البدايه. وشكون اللي ساعدنا على هادشي كامل؟ ساعدنا ديكومبوزيسيون، ولكن واحد الكونديسيون في هاد ديكومبوزيسيون ان 9 est un carré parfait. Voilà, est un carré parfait. وكما كانش عندنا كاري بارفي ما غاديش نلقاو هاد التخوه هذه. دونك ديكومبوزيسيون فوقاش كيعطينا واحد السامبليفيكاسيون مزيانه الا كان l'un des deux facteurs est un carré parfait. ناخذوا ان اكزامبل باش نفهموا مزيان هذا الاخر. دونك غادي نحاول نبين لو 9 بانها يعني عندها اهميه. Voilà, كتبتها بلون احمر. دونك ناخذوا un autre exemple, la racine carrée de 50. La racine carrée de 50 on peut l'écrire يعني اول حاجه اول ما نقدرش نحذفوا لان ماشي ان كاري بارفي، يعني ما نقدرش نديروا لو كاري، ولكن يقدر يكون لو كاري مدسوس فيها الا بغينا نقولوا اي كاشي دون لو 50 كما ناف عندنا كانت مدسوسه في 63. فوالا كنستعمل هذا المصطلح باش نفهموا. بون ولكن يمكن لنا نستعملوا واحد ديكومبوزيسيون. فوالا يعني اي حاجه ممكن اول ديكومبوزيسيون اللي ممكن نستعملوه هو 5 ملتيبلي بار 10. فوالا ولكن ليرور هنايا المشكل هنا انه نقدروا نطبقوا لا ريغل. فوالا اون فا ابليكي لا ريغل مي ما نقدرش نستمروا باسكو 5 et 10 ne sont pas des carrés parfaits، يعني ما نقدرش نحذفوا هاد لي راديكال هذا ولا هذا. دونك كنتوقفوا هنا وهذه ما غاديش تعطينا واحد السامبليفيكاسيون اللي هي باينه ومزيانه. بون اون فا شونجي هاد ديكومبوزيسيون. خصنا نفكروا واحد في هاد لي فاكتور يكون ان كاري بارفي. واش هو 4 ولا 9 ولا 16 ولا 25؟ بيان سور ما كنفكروا مزيان كنلقاو هو لو 25. دونك اون بو ليكرير. دونك فوالا غادي ناخذ من جديد. دونك غادي نكتب 25 فوا 2. دونك دابا علاش قلت لكم خص الواحد يحفظ هاد لي كاري بارفي باش يستعملهم في هاد ديكومبوزيسيون. فوالا باش ما يضيعش الوقت. Donc on va d'abord décomposer le radical. يعني بحال غادي on va casser le radical، يعني غنطبقوا هاد لا ريغل هذه. غادي نكتبوا جوج ديال لي racines carrées. Voilà la racine carrée de 25 multiplié par racine de 2 et la racine carrée de 25 c'est 5 parce que 5 au carré égale à 25. Et voilà, et on obtient 5 racines carrées de 2. La même chose, 2 est plus petit que 50. شحال ما كان عندنا لو نومبر تحت لو راديكال صغير كيكون افضل لان كنتحكموا فيه وكنعرفوه كيفاش داير الى اخره. هادشي كامل كيفكرنا باش هاد من كنصغروا هاد لو نومبر كيفكرنا بلي فراكسيون.
لان ما كنستعملوا السامبليفيكاسيون ديال لي فراكسيون، يعني ذاك الاختزال. الا كتذكروا اننا كنصغروا البسط وكنصغروا المقام، كنصغروا لو نيميراتور اي لو دينوميناتور حتى هو بالديكومبوزيسيون، لا ميم شوز، وكنختزلوا وكنحصلوا على واحد لو نومبر، لي نومبر صغار. دونك لا ميم شوز que les racines carrées. On va prendre un autre exemple. Par exemple, la racine carrée de 72. Donc, la même chose, on ne peut pas éliminer le radical parce que 72 n'est pas un carré parfait. Donc, on va le décomposer en deux facteurs tels que l'un des deux facteurs soit un carré parfait. Donc, je crois que la décomposition اللي ممكن يبان لنا الأول وهلة هو 9 multiplié par 8. سي بيان. دونك 9 سي ان كاري بارفي. مزيان. قبل ما نطبقوا لا ريغل كاين واحد الملاحظه اخرى، خصنا دائما نتسائلوا واش 8 حتى هي تقدر تكون فيها واحد لو كاري بارفي. بيان سور باسكو اون بو اكريغ 8 4 فوا 2. دونك هذه ملاحظه خصنا دائما، ماشي اي تفكيك صافي نديرو، دائما خصنا نتسائلوا على داك لو نومبر يقدر بدوره يكون فيه لو كاري بارفي. فوالا. دونك خصنا نردوا البال لهذه. اي اون بو دابور اون بو ابليكي سيت ريغل. دونك ملاحظه هنا هاد لا ريغل تعطات غير دو فراكسيون، ولكن نقدروا نعموها على يعني واخا يكون عندها بليزيور يعني فاكتور تحت لو راديكال، نقدروا نطبقوا لا ريغل. فوالا. اي اون اوبتيان la racine carrée de 9 multipliée par la racine carrée de 4 fois la racine carrée de 2, c'est-à-dire 3 fois 2 fois racine de 2 égale à 6 fois racine de 2, 6 racine de 2. Une remarque ici que racine carrée de 72, on peut l'écrire sous forme de 36 multiplié par 2. كاين اللي ممكن يستعمل هذه لا ميثود ما يديرش 9، كاين اللي كيكون سريع في الحساب ممكن يدير 36 و 36 مزيانه. C'est un carré parfait. Donc on peut appliquer la règle et on obtient 6 multiplié par racine de 2. كتلاحظوا هنا شنو ربحنا هنايا، شنو هي الفرق ما بين هاد لا ميثود وهاد لا ميثود، اننا ربحنا لي زيتاب وربحنا الوقت. هنا لي زيتاب كاينين بزاف ولكن هنا قلال. فوالا. دونك شحال ما كان لو كاري بارفي كبير كيسهل، يعني كنلقاو لو ريزولطا يعني في واحد الوقت قصير. بون اون باس فوالا باردون on passe à C. Donc C, c'est la racine carrée de 27 plus la racine carrée de 12. Bon, on a ici la somme. Donc ما بقاش عندي غير واحد la racine carrée، mais عندي la somme ديال 2 racines carrées. Voilà. كيفاش يمكن نتصرفوا؟ واش غنديروا غير واحد la racine comme le produit ou bien comme la multiplication؟ non، ما عندناش واحد لا ريغل على la somme وهي خطأ. اللي دارها راه خطا، ماشي دائما صحيحه. بون شنو غنديروا؟ غادي نتعاملوا مع كل غاسين بوحدو وغادي نتصرفوا معاه كما تصرفنا من قبل. سوا اون فا بونسي يعني نفكروا اننا نحذفوا هذا لو راديكال او لا نصغروا لو نومبر اللي تحت لو راديكال. دونك بيان سور ما نقدروش نظهروا لو كاري سوا هنا سوا هنا. دونك غادي نفكروا في الديكومبوزيسيون. دونك 27 se décompose par en 9 multiplié par 3 et 12 يمكن لي انا كاين 6 فوا 2 وكاين 4 فوا 3. مي 4 فوا 3 سي ميو باسكو 4 سي ان كاري بارفي، اما 6 فوا 2 ما غادي توصلنا لوالو. فوالا. دونك جيكري 27 سو فورم دو 9 ملتيبلي بار 3 اي 12 كتبتها على الشكل ديال 4 فوا 3 وكلهم عندنا دي كاري بارفي. وكنلاحظوا بان 3 ما يمكن ليناش هاد لو نومبر 3 ما يمكنش نزيدو نديرو لها ديكومبوزيسيون en utilisant des carrés parfaits. Donc on va appliquer la troisième règle toujours. Voilà, et on obtient cette expression. Racine de 9 c'est 3, racine de 4 c'est 2. Voilà, 3 fois racine de 3. كتلاحظوا كتبت هادو بكولور مختلف. Voilà, c'est-à-dire c'est un facteur commun. Donc on va factoriser par racine carrée de 3 et on obtient 3 plus 2 multiplié par racine carrée de 3. 3 plus 2 c'est 5 et alors on obtient cet résultat 5 racine carrée de 3. كتلاحظوا l'écriture كي ولات très très simple على الكتابه اللي كانت عندنا في الاول. دونك هذا هو الدور ديال هاد لي ريغل اللي كنستعملوا خاصه في لاصوم. سيرتو في لاصوم كنديروا بزاف هاد القاعده ديال الفاكتوريزاسيون. بون اون باس ا دي. Voilà, on a la même chose, on a des termes.
Voilà, يعني نتصرفوا بنفس الطريقة اللي تصرفنا في E. La même chose, on va chercher à éliminer le radical, ولكن ما غاديش نقدروا يعني غادي نفكروا باش نحذفوا لو راديكال، ولكن ما عندناش لو كاري، ما نقدروش نصنعوا الا بغينا نقول ما نقدروش نصنعوا لو كاري سوا هنا سوا هنا سوا هنا. دونك on va décomposer en facteurs avec un facteur un carré parfait. Donc 20, on va l'écrire sous forme de 4 fois 5 parce que 4 est un carré parfait. اللي دار 2 فوا 10 غادي يلقى صعوبه، يعني ما غاديش يقدر يستمر. دونك سي مو دائما خص يكون عندنا ان كاري بارفي في الديكومبوزيسيون ديالنا في التفكيك، يعني دائما خص يكون عندنا هادو معروفين. بون 4 فوا 5 et 5 جو كخوا الي يعني مبسطه ما فيها ما نقدرش نديرو شي تفكيك هنا. 45 كاين 3 فوا 15 وكاين 5 فوا 9. دونك شكون اللي فيه شكون هو الديكومبوزيسيون اللي فيه كاري بارفي؟ سي 5 فوا 9. دونك اون فا utiliser 5 فوا 9. فوالا دونك 3 multiplié 4 fois 5. Voilà, 4 c'est un carré parfait. Moins 8 racine de 5 et 45, on va l'écrire sous forme de 9 multiplié par 5. Voilà, 9 et 4 ce sont des carrés parfaits. On va utiliser, on va appliquer toujours la troisième règle. La règle. Voilà, et on obtient cette écriture. Voilà. Racine de 4 c'est 2, racine de 9 c'est 3. Donc 10 calculs. 3 fois 2 c'est 6. On obtient cette écriture. Voilà, 6 c'est 3 fois 2. Donc dans la simplification de le terme بوحدو وهذا بوحدو وهذا بوحدو. Chaque terme donne la simplification ديالو. Donc شنو كتلاحظوا هنا la même chose, on a un facteur commun, la racine carrée de 5. Donc on va factoriser par racine carrée de 5 et on obtient 6 moins 8 plus 3. 6 moins 8 c'est moins 2, moins 2 plus 3 c'est 1. Donc 1 multiplié par racine de 5 et nous donne racine de 5. La même chose كتلاحظوا هنا simplification اللي لقيناها من بعد ما كانت عندنا واحد l'écriture اللي هي كبيره بزاف. Passons à E. La même chose, on a ici deux termes, premier terme et le deuxième terme. Le premier terme se forme d'une multiplication, un produit de racine de 2 multiplié par la somme entre parenthèses. On a un radical, donc on va penser à éliminer le radical ou bien نديرو décomposition. Bien sûr ما غاديش نديرو le carré لأن 18 c'est pas un carré parfait, donc غنستعملو décomposition. 18 on peut l'écrire sous forme de 9 multiplié par 2 ou bien 6 multiplié par 3, mais 6 et 3 ne sont pas des carrés parfaits, donc on va utiliser la décomposition de 9 multiplié par 2. Donc on va ici on va développer le développement اللي هو النشر. Voilà, racine carrée de 2 multiplié par 3 plus racine carrée. Voilà, كناخذوا هاد لا راسين كنوزعوها على 3. هذه مناسبة باش ثم كنمشيو ناخذوها ونوزعوها على racine carrée de 2. Voilà, وكنحصلوا على هاد l'écriture et après on va écrire moins racine carrée de 18, on va l'écrire sous forme de 9 multiplié par 2. 18 c'est 9 multiplié par 2 et 9 c'est un carré parfait. On va simplifier. La racine carrée de 2 multiplié par 3, c'est 3 racines de 2. Ici, racine de 2 fois racine de 2, c'est racine de 2, le tout au carré. Ici, on va appliquer la troisième règle de décomposition de le radical en deux racines carrées. Voilà, racine carrée de 2 au carré, c'est 2. La racine carrée de 9, c'est 3. Et on obtient cet résultat. Voilà. Donc, خصنا نلاحظوا مزيان هنا عندنا 3 termes 1 2 et 3. كاين واحد لا remarque هنا عندنا 2 termes se sont opposés l'un de l'autre. Donc la somme ديالهم غادي يكون 0. Voilà. On obtient 0 plus 2 et finalement on obtient le nombre 2. Donc la même chose, simplification ديال هاد l'écriture هذه كلها ما هي إلا le nombre 2. Donc cette séance est terminée et merci.